ناظرین، حیدرآباد ضلع کے قاسم آباد سہرش نگر جو رہواسی فالے جمرس میں مبتلا عبدالحلیم جتوئی جے گھر تے سندس کے بھاؤ مبینہ قبضو کرے رشوت ایوز گھر لیز کرائے ورتو ہے۔ اڑے عمل کے واقعو کرن لائے ڈسوں تھا در نیوز جی چیف رپورٹر سین پارس ریاض جی ہن رپورٹ میں۔ دنیا جو دستور آہے ہی دنیا فانی آہے پر جتھے جیئن جٹھ بن جی پوے تپو پنجن کے کڑو ڈوراپو۔ اڑی طرح قاسم آباد جے علاقے سہرش نگر کچی آبادی جے رہواسی فالج جے مریض عبدالحلیم جتوئی جے گھر جڑے پوتا سی تے ہن بدھایو تے ہی فالج جو مریض آہے۔ کھیس چار پٹر ائی چار نیانیو آہن جے میں سندس پٹر ابراہیم معذور ائی بیو پٹر پولیو میں ورتل آہے۔ ہن داہیو تے سندس سگے بھا قبضو کرے دیوار ہنی چھڈی آہے جڑے تے ہانے موت مار دھمکیوں ڈئی گھر خالی کرن لائے چوے تو۔ یہ بازار سورا میں بہتاز کے کھا ورتو ا یہ اج گلزار کو اج گلزار کے را جد بھا وا مجا سگو بھا آ سگو بھا بڑو ان بڑو بڑو مگ بڑو تو کھا بڑو چھا موے تو تھیو موے تو سارے 4 لاکھ میں جائے تھی جو 5 سال میں تو بدل نہ تب جائے تو یہ سمجھ ما 5 لاکھ روپے ٹوکنو پو پیا پتہ مگے 2 سال میں مان 20 لاکھ نہ ویہ لکھ مانے نا ہن چاند با تو ویہ لکھ وٹھو ویہ لکھ وٹھ جان چھڈ تے نہ پائے تو مارے تم تجے پٹن مارے جھا کے دے۔ یہ جے کہ تما 20 لکھ دینا ان یہ پیسہ تما کٹھا آندا؟ یہ ما زمین کھپا دے زمین ما 5 دیر بھائی 5 دیر بھائی زمین ما کھا تو ما کھپا کرنے ما سمجھی تا کتھے یا زمین یا تھانگی میں تو کا جے بقایا پیسہ ان اسا غریبن کا تو وٹھ اسا کے پنی جگہ لیز کرایا ہوا ہن ان لیز تے تو ان لیز جا بھی اسا ان کے 1.5 لاکھ روپے دینو مو تو مار جو دھمکی دے رہوا ما یہ سب مار کرے گوٹھ میں ایک ایک فون کرے تو ما یہ سب مار کرے اسا مزدور ہوں مزدور ہوں نا اسا تے تو سب نہیں مزدورن کے مار کرے دریا میں لڑ چڑی نو۔ بے طرف عبدالحلیم جے بھا گلزار جو چوانا ہے ان کچی آبادی یا آفیسرن کے رشوت دئی گھر لیز کرایا ہوا ہے۔ 4 لکھ ان رشوت گری چالان بیٹھا عتیق ا کو بیا ما تے لیز کرن پو وری ما سعودی عرب وے مل عمرے تے مہینے کو پ موٹی ائے میں 70,000 رو کڈئی ہو مان کے دئی ہو سائیں عتیق کے 70,000 رو کڈئی ہو مان 70,000 ہن جے کو اسو وری چو تے نہ ہن تے جا 4 لکھ بے منا پر تو ڈیفالٹر تھی وے اسا وٹ वरी आखिर वो चेक ते रहन पिछाड़ी मुखो 80,000 रुपये वी तरी मुख्य डिमांड नोटिस दिनो तो चेक वो जमीन रिश्वत जो अतीक हलना हाँ मैं पूरी ऑफिस के तो चवान पे ये ना न मही लिजिंग से जो टोटल खर्च चुके 2,20,000 है 80,000 रुपये 4,20,000 4,20,000 है 80,000 जो चालान दिनो 80,000 जो चालान दिनो 3,40,000 मुको वरतो। اڑی طرح عبدالحلیم جتوئی جے پاڑے سرن جو چوانا ہے اسا 4 سالن کا وٹھی جی آیا ایوں تو اسا انے مانو کے ڈٹھو ہے فیصل کے ہی چاچو جو کو ہے بابا انے مانو کے اسا ہان پہ دسوں تو ہی ہان آیو ہے ہتے پئی انن جو مسئلو اج خبر پئی اسا کے پان میں جھگڑو لگو پیو تو گھر جی جائے تا بڈو با سو ودیک اسا کے کا خبر کانے بھائی 4 سالن کا وٹھی اسا انے مانو کے دسوں گے۔ اڑی طرح عبدالحلیم جتوئی یہ پاڑے سرن جو چوانا ہے تے اسا 4 سالن کا عبدالحلیم کے ہتے ڈٹھو ہے باقی ہنن لائے کیر اگر گواہی دے تو تے گلزار وارا چڑیو پون تھا۔
تالپوري ناي كير ام جج جگر چا جاي تالپورا تو كير ماندي مي وار تو كير پر ار هل تو خبر هل چا چا انا بين ماملن جي مدر سي آيو تميز تميز تو انا آيو ني جي ناظرين تو ڏٺو ته ان ڪٽنب سان اسان ڳالهايو سي ۽ هنن جو اهو مطالبو آهي ته اسان کي جيڪي موتمار ڌمڪيون ملي رهيون آهن ان جو فوري طور تي ڊي آءِ جي حيدرآباد نوٽيس وٺي ۽ اعليٰ اختيارن کي هنن گذارش ڪئي آهي ته هن جي جيڪا قبضو ٿيل جيڪا جڳهه آهي هن کي فوري طور تي اها جڳهه خالي ڪرائي هن کي واپس ڏني وڃي ڪيمرامين غلام حسين چانڊيو سان گڏ پارس رياض دم نيوز حيدرآباد